उन एक वाक्य लिखो है तो काड़ा जे बक्सा सा खत्म नबूवत जो जलसो रखियो सी कादियानी हा घणा तो कादियानन जलसे में रुकावट जमींदार होए या थाने ते उनन जी पई हले चो जलसो करो न दी उन इलाके में को धागे रांदो नूरो चा नालो नूरो मौलाना उन नूर दे पैगाम मोकलियो नूरा पूरी जिंदगी दो हजार कम किया तो एक सवाब जो कम भी कर खत्मे नबूवत जो जलसो कादियानी असांके जलसो करो न था बाबा नूर के गैरत अची सब चो सुभान रात जो नूरो हथियार खणी वही कादियानी के दरवाजे से पहुतो खबरदार सुभाणे जेको मुलन जो जलसो आयो मुलन जो जलसो न आयो नूर जो जलसो अथव जैसे जलसे में रुकावट बंगा हो मां आगो बारू धो सो ब महीना तवा जे घर में दूहो न वाह नूरा वाह समझो वाह नूरा वाह किए तो रब कम वे ते कर चवलविन के जे बेडाड़िया वेठा इन एतराम इन बेस्ती न कयो बिना डाढ़ी वारन को रब डाढ़ी वारन को वधिक कम पे वे गाजी खालिदी मौलविन वो कम न कयो बुजुर्गन वो कम न कयो हाफिजन कम न कयो जेको बिना डाढ़ी जे नौजवान खालिद फैसल कम ये जेके सिपाही ड्यूटी पिया जन इनन के भी घट न समझो मुमताज कादरी केरो सिपाही हो जे उन गवर्नर के मार हत बस तू ही इकलो है नौकरी वने जान वने तू गुस्ताख हां तो के न छडी रस मौलाना अमीन फरमाए वडो जलसो थियो खत्मे नबूवत जो कादियानी जा अकायद असा खुले आम बयान कया सी कुछ वक्त को नूर आयो पटको पातल डाड़ी हथ में तस्बी सलाम अजी भाई अस्सलाम वालेकुम वालेकुम सलाम बाबा केर आयो नूर चे तो हाँ तुम छो सुना जलसा थी तुम कादियान जकायद भी खुले आम बयान कया भत भी ड्रव ते खाध जद जलसो न पो थे तो चो पा तो नूरो काथे हाँ नूर के सुना ही को सब चो सुभान अच्छा तू नूरो आओ मां नूरो नूरा तो में तब्दीली की आई तो नूर के अखिर में पानी अचो चैसे बो तो कुछ को नबी से इज्जत के लिए खत्मे नबूवत की हिफाजत के लिए सिर्फ जुबान हलायम कादियानन के धमकी दिनम तो खत्मे नबूवत जो जलसो मुझो जलसो आ रुकावट बनबो तो बाहू दींद चैसे अल्लाह के मुझी अदा एडी वगी वही जो न रात ख्वाब में सुतो पियो ख्वाब में मोहम्मद मुस्तफा की ज़ियारत नसीब नबी से पेशानी ते बोसो दे करे फरमायो पुट नूरा तो मां मोहम्मद जी दिल खुश करे छी चई सुबह जो उठा तो मां उडरा तो जेके भी जिस्मानी रूहानी बीमारी गुनाह जेके होया जमी हथ सा का बाहर कढ्या बस वनी मस्जिद में किरम रब के जम या अल्लाह बस हाँ जंगल जी जिंदगी का मां तौबा तो कया हाँ पूरी जिंदगी तुझे महबूब के सुन्नत के मुताबिक गुजारींदस तुझे महबूब के खत्मे नबूवत जो दिफा कर धागे लवनी किथे पोता दह हजार मुसलमान लाहौर के चौक में शहीद थे खत्मे नबूवत जो नारो पे हाँ उनके गोली पे अड़ो ही नारो हाँ खत्मे नबूवत उन गोली पे जन्य पी अचे तो एक कुरानी माई अचे मोलिन के चई बाबा मुझो घोट कुंवर गाड़ी में वेठा मेहरबानी कयो असा के रस्तो दियो जन्य बीठी आलमन चयो अम्मा तोखे घोट कुंवर जो फिक्र आ इतने नबी से जे इज्जत खत्मे नबूवत जो मसलो आ जेको नारो थो हंगे खत्मे नबूवत उनके गोली थी लगे वा कुरागी अम्मा वापस मोटी पांजे पुट घोट के चयो मुंजा पुटड़ा अज नबी जी इज्जत खत्मे नबूवत जे मथो जवान कुर्बानी पे था जन
یہ ہکڑی کوار تھی اج نبی دے ختم نبوت دے کرے یا قربانی دے رب تو کے 70 ہورن جو گھوٹ بنائی نعرہ تکبیر تاجدار ختم نبوت شان مصطفی نعرہ تکبیر او گھوٹ تے جے ختم نبوت جو نعرہ ہے انہاں کے گولی لگی تے شہید تھی سو 26 مارچ تے تیار آیو نہیں اسلام آباد اعلان تھیو تیاری کرے وٹھو ہوگا پکا جوان سب پان کھڑا بھی ہوتے پوچھو نبی سے میار جند میں نا مجھے عزت جو مسئلو ختم نبوت جو مسئلو تمہاں گھر بھی نہ چلے کیبن بھی بند نہ کہو دکان بھی بند نہ کہو تمہاں کے کنک جے لابارے جو فکر ہو مجھے عزت ختم نبوت جو تمہاں کے فکر نہ ہو اللہ جو نبی یا میار نہیں بجے تو پوچھا بچے ادھر بھائی علی دعا کہ اللہ سان کے نبی سے جی میں رکھوں بچائے اللہ تعالیٰ تو یہاں سا سب جن کے قیامت جے دی پہنے محبوب جی آدھو سرسرو بنائے بس نماز پڑھو قرآن مجید جو دور کندہ کے روزہ پڑھو وہ ایک رو بزرگ ہوئے ہو پہنے نیانگی کے پیسہ دی نہیں تو پٹر ہی لکھائے رکھو پیسہ جمعے دی ماں وٹھا دو سے وہ نیانگی پیسہ وانی لکھائے رکھیا پیچھے اس پیسہ کھنیا تو قرآن میں پیسہ کھنیا ابے جیسے چھو پٹ قرآن میں پیسہ رکھے چھے بابا الماری جو دروازو بھی روزانو 10-15 دفعہ کھلے تو پیٹیا جو دروازو بھی روزانو اما 15-20 دفعہ کھولے تھی مکھے ڈنج تھی پیو تو الماری میں پیٹی میں پیسہ رکھنس تو گم تھی ویندا ایڈے اوڈے تھی ویندا قرآن کے تو سالن جا سال کے کھولے ہی کون تھو تانے کرے قرآن میں پیسہ محفوظ ہے یہ حال ہے سب مسلمان قرآن طاقت پیوا سالن جا سال گزری گیا مٹی دز قرآن تے پیا نہ مرد تو قرآن کے کھولے نہ عورت تھی قرآن کے برکت کیدا ہو ان الذی لیس فی جوف القرآن کالبیت الخرب نبی سے فرما جا سینے میں جا پیٹ میں جا گھر میں جا اتاک میں قرآن نہ ہے یا ویران جایا اے ویران جا میں مانگو پیشاب کندوا قضا حاجت کندوا گندگی ونی اچھلائیں دوا جن شیطان چی ویران جا میں ویندا ہن خدا جی ذات جو قسم بلی اساں جے گھر میں ٹائل لگل ہو جے ماربل ہو جے شیشے جو گھر ٹھل ہو جے پوچھوں ہنو اس پرا ہنو اترن سیٹن جو چمکار کہو پرے دے قرآن جی تلاوت نہ تھی دی نماز نہ تھی دی ملائک کو نہیں جنن شیطان ہی نہ جنن شیطان ہی کم جیڑو کرو بننا بے برکتی وہ 50,000 ازال کے دی نہیں درکھ اٹھن یوں کو پوتا اس تا 50,000 جی جاتے 40,000 10,000 کا دے گا بھائی جو والا مکہ اترا دینا ہے پیٹن مو رلن جے وچوں پیسہ کھنی یہ شیطان کھنو پیسہ تو کھنی جو چوری چو تو پہرے دار ملائک ملائک تو ایسا بجائے چھجا چوکی دار جو ہی دو ہلو تو چور ہی دو پیسہ ہی ہے ویہا جا سونو گم تھی آگے بچوں سے ایمان سو آگے شیطان جو دستو ونی فار ہوئے جرایا وہ ڈار ہوئے جرا کہاں بھو پی ہے ہی کائن وٹ ونی ورگین دو فال وارے وٹ ایسا مونجا چوری تھی آن بدا کہاں چوری گئی آن نبی سے فرمایا ہو جے کو پھار وارے وٹ بھو پی ہے ہی کائن وٹ ونی تو کہاں جو مسئلو پچھن جلا تا بدا تا چوری کہاں کئی آن تاویز کہاں وی دال بت کہاں وی دعا پانا فرمائیو 40 دن 40 راتیوں نہ فرضی عبادت قبول نہ نفلی عبادت قبول نہ نماز قبول نہ روزو قبول نہ حج قبول نہ عمرو قبول اللہ جو واسطو تھا انہاں تاویز وار وٹ نہ ونیو انہاں بھوپن وٹ نہ ونیو بابا اساں جا حضرت سے حالے جی وارا مولوین کے تے گالائیندا تاں تاویز چھو تا وٹ اساں زندگی میں کرن تعویز نہ حالے جی موت نہ بے شک بس چاندان دک ہن نو کے دی کے تے سدھرے نو
ایک مولوی کے سائیں دن دب دین تے تو مولوی مانو بس ہن نماز جو وقت کو کہو ہاں سائیں جان فرمائے تو بابا 27 دن کے تھانے ان شکار شکار کندو ا او دانا رکھندو ا مانی جگہ با رکھندو ا مقصد شکار ہو تعویز کو اسا جو دندو تھو رہی ا تعویز ان دے کرے تھا جاؤ چو تا اساں تعویز نہ دیندا سی تے مسلمان ویندا وری بدعت تیرن دے بوپن ای کائن دے ویندا جے کہ پیسہ بھی پھریندا تے ایمان بھی پھری تو تعویز دی حیثیت ود میں ود اسپرے دی گوری دی تے سمجھا سو انن بوپن کائنن وٹ جے کہ بے دین مارے چا بھیل تعویز تھا لکھن انن وٹ ویو سمجھ ایمان ویو سو دور کہو قرآن جو نماز جی پابندی کہو ان مہینے میں نماز بھی فرض تھی نبی سائیں ستن آسمانن کا واپس موٹیا امت جلا توفو کرو آنو نماز توفو کرو ہو نماز مکہ مدینے میں کو حاجی صاحب تسبیح تو آنگے ٹوپی تو آنگے رمال تو آنگے تو انہیں اکھن دے دا رکھوں چمیوں دا جاؤں تا حاجی صاحب توفو دنو آن رائے فوجی ایسا مسلمانن دے نبی سے ستن آسمانن کا متھا امت جیلا توفو آن دو نماز پر مسلمان نبی سے جی توفے کے قبول کرن جیلا تیار گئے سو سب عظم کہو تو پنج وقت نماز پر ادا سے اللہ سے خود دعائے اللہ والی توفے نصیب فرمائے اسا جی صاحب اچھی ہو ڈاڈو بھلو دیو راشد صاحب یہ اچھے دو بھی اور روگی ٹرپی آئے ہو سو آنگے یا جی صاحب جی غزل ہوں وقفو تھی دو نماز جو مانی جو سب بیٹھا ہو جاؤ